السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في فيديو جديد. الوغ هذا الفيديو غادي نصحو فيه واحد ريجيونال داكوغ ديال فيزيك اي شيمي بالنسبة ل 2021 من جهة دونك جهة سوس ماسة. عارفين ان غادي في الفيزياء دوزو ساعة واحدة المعامل ديالها واحد. يلا نبداو على بركة الله. بالنسبة لبخوميي اكزارسيس اللي عليه 12 بوان داكوغ. دونك قالك ريبوندر باغ فغي او فو. L'état de repos ou de mouvement d'un corps dépend de la trajectoire, de la vitesse ou la, du corps de référence. Donc, faux, vrai. يعني باش كنقولوا ان واحد الجسم في حاله حركه او السكون بالنسبه للريفيرونس او للكود ريفيرونس او للريفيرونسييل يعني الجسم المرجعي او للمرجع. Si la vitesse d'un corps en mouvement sur une route rectiligne est constante ثابته alors واش الموفمون ديالو اكسيليري او لا يونيفورم او لا كورفيلين. دونك شنو غادي تكون الموفمون الموفمون بعدا دابا اكسيليري فو. إلا كان لا فيتيس كونستانت الموفمون كيف عامل اون فورم فري. تراجيكتوار كورفيلين سي فو. تراجيكتوار ريكتيلين. لونيتي انترناسيونال دو لا فيتيس دونك الوحده العالميه ديال لا فيتيس واش هي الكيلومتر فوا اور موانز ان او لا متر فوا سكوند موانز ان. دونك الوحده العالميه هي المتر في سكوند موانز ان. دونك هذه هي اللي فري وهادي اللي فو. كومبليتي لي فراز بار لي مو كي كونفيان. دونك اون اكسيون ميكانيك ا بور افي دو متر ان كور اون. دونك التاثيرات الميكانيكيه كيخليو الجسم في حركه موفمون او دو موديفيي او لا نغيرو لو شنو التراجيكتوار ديالو المسار ديالو التراجيكتوار او لا اننا نشوهوه نديفورميوه ديفورمي او ديفورمي. لا فورس دونك لا فورس est une grandeur physique qui exprime modélise une action action كيف عامله et action mécanique. Son intensité se mesure à l'aide d'un dynamomètre. L'intensité qu'un pressable dynamomètre. Et son unité est le newton. L'ouïda, le qiyas, chida, dynamomètre. Newton, pardon. Relier chaque élément du groupe 1 à ce qui lui convient dans le groupe 2. D'accord? Donc, le groupe 1 et le groupe 2. Une caractéristique d'une force, le vecteur qui présente une force, le poids d'un corps, la masse d'un corps. Donc, addition, action à distance, droite d'action, sa longueur dépend de l'échelle, ne dépend pas de l'altitude. Donc, nous connaissons un an. Donc, je connais ma ne dépend pas de l'altitude, yani ma kihmmch l'oulou, c'est la masse. Wakhi tghayyar l'altitude, la masse ma katghayyarch, mzyan. Sa longueur dépend de l'échelle. Sa longueur dépend de l'échelle, yani tol diallo ala hasab soulem, chkoun le vecteur qui représente une force. Voilà. La droite d'action, donc droite اكسيون فهو واحد الكاركتيريستيك ديال الفورس. هما كاينين اربعه منهم دروات داكسيون. اكسيون ا ديستانس دونك لو بوا دان كور الوزن ديال الجسم فهو تاثير عن بعد. شكو بحالي كيبغي يبدا من الاخر. الوغ دونك بوغ الي او كوليج احمد اوتيليز سا بيسيكليت داكوغ. il parcourt une distance de 6 كيلومتر pendant 20 minutes. Calculer en le justifiant la vitesse moyenne, mètre fois seconde moins 1 d'Ahmed par rapport à sa maison.
داكوغ. دونك غادي نعملو القاعدة ديالنا. دونك في ايكال دي سوغ تي، ياك بغيتها بالمتر و السكوند موانز ان. اذا 6 كيلومتر غادي نحولها للسكوند، باردون كيلومتر غنحولو يعني للمتر. دونك هي 6000 فوالا متر و 20 مينوت. دونك المينوت للسكوند غادي نضرب 60 في 20 غتعطيني 120. 60 في 20 وي 120، 60 في 20 1200 باردون 1200 سكوند. زيرو مشى مع زيرو، زيرو مشى مع زيرو. دونك 60 مقسوم على 12 غادي تعطيك 5 متر في السكوند موانز. داكوغ دونك عليها نقيطة. اون باس دونك قالك دون لو كادر دو لا سيكوريتي روتيير، دونك السلامة الطرقية، سيتي دو بريكوسيون، جوج ديال الاحتياطات ابخوندر باغ احمد او كور دو سون ديبلاسمون ا بيسيكليت. شنو اللي خصو يعمل؟ مثلا اول حاجة respecter la vitesse limitée. مثلاً conduire dans l'espace concerné دي بيسيكليت، ياك مثلا دي بيسيكليت يعني يتمشى في البلاصه ديال المخصصه للي بيسيكليت. دونك بور نو با اوكوبي ترو ديسباس سور لو سول دو لا ميزون، احمد سسبون سا بيسيكليت على دان كروشي فيكس او مور، لا بيسيكليت اي اون ايكيليبر. دونك لا بيسيكليت كيعلقها في واحد الحيط. دونك عطاك لا ماس ديال البيسيكليت وعطاك لانتونسيتي. انونسي لا كونديسيون ديكيليبر دان كور سومي ا لاكسيون دو دو فورس. دونك شنو هو الشرط ليكيليبر؟ لي كونديسيون يعني شنو كيكون شروط ديال ليكيليبر. دونك عندهم ثلاثة د الحاجات، دونك يكون عندهم ميم انتونسيتي، ميم دغوات داكسيون، دي سونس اوبوزي. داكوغ ديتيرميني لي كاركتيريستيك دو بوا دو لا بيسيكليت. دونك لو بوا وزن الدراجة اولا هو هي الجاذبية ديال الارض. دونك لي كاركتيريستيك عندي ربعة، بوان دابليكاسيون، droite d'action, sens, intensité. Donc, point d'application, je n'aurai de compte. Je vais aller d'un crochet. Donc, maintenant, en coulant. Donc point de contact entre la bicyclette et le crochet. Droite d'action, la droite, pardon. كنهضر على لو بوا دونك ماشي الكروشي. اوكي مثلا نقدر نقول لو بوا لو بوين جي، دونك لا دروات فيرتيكال كي باس بار جي. لو سونس دو بوين جي فير لو با،
هذا لو بوان. و لانتونسيتي دونك غادي تكون بي ايغال ام فوا جي. دونك هي 15 فوا 10 هي 150 نيوتن. داكوغ. قالك ديتيرميني ديتيرميني اون لو جوستيفيون l'intensité de la force exercée par le crochet. Donc l'intensité de la bicyclette مثلاً نقدر نسميها وما نسميوهاش نسميها T مثلاً. Donc T غتساوي ليا P غتساوي ليا 150 نيوتن. وان لو جيستيفيون كار بلاتي كار ليكيليبر d'un corps soumis à l'action de deux forces malo ont même intensité. D'accord. On passe. Donc, بالنسبة للدوزيام اكزارسيس عليه 4 بوان. ريبوندر باغ فري او فو. دونك اول حاجة قالك ان لو كونديكتور اوميك ايتان ديبول هو ثنائي القطب. دونك سي فري المعلومة صحيحة. بوغ ان كونديكتور اوميك دو ريزيستانس ار لا تونسيون انتر سي بورن ديمينو اوغمونت. دونك تونسيون كتنقص ملي لانتونسيتي كتزاد. دونك سي فو. لا ريزيستانس دان كونديكتور اوميك بو اتر ميزوري على ليد دان فولت متر سول. سي فو. ليكسبرسيون دو لا بويسونس كونسوميتا بار كونديكتور اوميك هي بي ايغال ا او فوا اي. دونك هادي صحيحة سي فري. دونك ان فير ا روباسي دو ريزيستانس ار qui fonctionne normalement sous une tension efficace, donc NDU, à traverser par un courant d'un temps NDI, donner la relation qui exprime la loi d'Ohm par un conducteur ohmique en précisant l'unité internationale de chaque grandeur physique. Donc U égale à R fois I. U volt ohm l'ampère. D'accord. Déterminer la valeur de la résistance R à faire à repasser. Donc, N du U ou I, vous pouvez nesser R. Donc, R égale à U sur I. La même application numérique, 220 volts sur 5 ampères. Donc, 220, il a qu'on a à la 5, on va s'atteindre 44 ohms. Calculer la puissance consommée par le fer à repasser lorsqu'il fonctionne normalement. Donc, on a fini P. Donc, il y a déjà un dit al-qaïda. P égale à U fois I. P égale à U fois I. La même application numérique. Donc, U 220 volts fois I 5 ampères. Donc, 220 à 300, ça fait 1000 watts. D'accord. Donc, le troisième exercice, je pense que... Donc, troisième exercice, il y a 4 points. Concernant le cours de la vitesse moyenne. Donc, une voiture est en mouvement sur une autoroute entre deux villes, distance de T. La vitesse maximale autorisée sur l'autoroute, donc l'autoroute est mieux à 1 km par heure. Le code de la route indique qu'un dépassement maximal à 7 km fois heure moins 1 de la vitesse maximale, donc l'IFET mieux à 1 km par 7 km, n'est pas considéré. Donc, Mardish Tsatsabar, infraction, Mukhalafa. Le tableau ci-dessous présente quelques données du mouvement de la voiture entre les deux villes. Donc, Andy.
عندي la durée, distance, d'accord. Déterminer, حدد لي la valeur de la vitesse moyenne de la voiture entre les deux vies. D'accord. Donc, V égale à M, donc V égale à T sur T. Yak. D'abord, un arsenal حدد T. Donc, T, شحال كتساوي لي. غادي لا ديستونس هما جمع هاد لا ديستونس بثلاثة 80 دونك 80 زائد 63 زائد 70 كتعطيني دونك 213 الكيلومتر ياك وخصني لو طون دونك لو طون شحال ساعة نص ساعة نص ساعة دونك هي ساعتين 2 زور اوكي Donc V égale 213 sur 2. 213 divisé par 2, ça va donner 106,5 km par heure. OK, j'espère que tu comprends. Donc la durée est complète, mais هنا نقسموا لك المراحل, عندي ثلاثه المراحل. Est-ce que le conducteur a respecté la vitesse maximale autorisée au cours de chaque étape? Donc là, 120. Étape l'oulénia. Yani, khsin khdem la vitesse tahadi ou vitesse tahadi ou vitesse tahadi. Ou nchouf ou khsin ou nqarnha ma bin 120. Fahmtou? Yalla, donc. 80 على واحد هذا مشى ب 80 كيلومتر في الساعة 63 غنقسمها على نص ساعة 126 كيلومتر في الساعة وهنايا 70 غنقسمها على 0.5 140 كيلومتر في الساعة دونك بالنسبة لهذه 80 اغيسبكتي 126 اغيسبكتي ولكن هذه 140 راها فايته 127 دونك نو ريسبكتي اوكي دابا انا قلتها شفوي ولكن غادي تعملوا غتعملوا ايتاب واحد دو بوين وتعطي في ام ديالها اللي هو 80 انا نكتبها لكم دونك هما كاينه ايتاب 1 ايتاب 2 و ايتاب 3 ياك غتحسب لا فيتاس موين ديالهم بثلاثة دونك الاولى عطاتك 80 مقسوم على واحد ديستونس 80 كيلومتر بار اور الثانية 126 كيلومتر بار اور الثالثة 140 كيلومتر بار اور ياك دونك نجي ونكتب لهم هنا دونك ريسبكت يعني هنا احترم هنا احترم ولكن هنا راه ما احترمش تخوزيام كاستيون La connaissance de la vitesse moyenne suffit-elle pour juger que le conducteur a commis une infraction d'excès de vitesse justifiée? Donc, باش نعرفوا ان la vitesse moyenne واش كافيه باش نشوفوا ان le conducteur واش مي une infraction او لا. Donc, خاص حتى هذاك الرادار اللي كياخذ la vitesse exact نشوفوا واش فايت 127 Voilà, donc Selina, صراحةً جاني شوية قاصح عليكم. تقولوا لي في الكومنتات كيف جاكم هذا الامتحان. دونك بالتوفيق لكم جميعا. نقول قبل إن شاء الله دمتم في رعاية الله.